حياتي. گهڻي سوچ ويچار کان پوء مان ان نتيجي تي پهتو آهيان ماما. مان سسئي کي سمجهائڻ پاڻ ويندس ۽ مون کي اميد آهي ته هو سمجهي ويندي. ڇا؟ بهادر ٻچا، هوش ۾ ته آهين؟ تون هڪ عورت کان معافي وٺندين؟ تون؟ سمجهائڻ ۽ معافي وٺڻ ۾ وڏو فرق آ ماما. سسئي هڪ عام عورت ناهي، هو منهنجي زال آ، زال. مطلب ته ساڳو ئي ٿيو نه. پيار سان سمجهائيندين ته به وڃي ڄڻ ته منٿون ڪندين نه. منٿن کي وري اڃا ڪي ٻيا سڱ ٿيندا آهن ڇا؟ ماما، جيڪڏهن زال کي منٿ به ڪيم نه ته لهي ڪونه ويندس، ڇو جو سسئي منهنجو پيار آ، منهنجي عزت آهي. ۽ سچ ته اهو آهي ماما ته هن کان سوا مان به رهي نه سگهندس. بهادر ٻچا! الله پاڪ مرد جو وڏو شان ڪيو آ، پاڻ کي ڇو ٿو عورت جي آڏو هيڻو ڪرين؟ نه ته اها زال توکي سڄي عمر هنن آڱرين تي نچائيندئي. ماما سسئي جو ڏوهه ناهي، سڄو ڏوهه منهنجو آ. جيڪڏهن مان سسئي تي الزام نه ڏيان ها ته هو منهنجو گهر نه ڇڏي ها. جڏهن هاڻي ڳالهه صاف ٿي وئي آ ته سسئي تي لڳل سڀ الزام ڪوڙا هئا، پوء ته منهنجو به فرض ٿئي ٿو نه ته مان ٻه قدم کڻي ان ڏي وڃان ۽ ان کان معافي وٺان يا ان کي سمجهايان. بابا تون ڄاڻ تنهنجي زال ڄاڻي. مون کان ڇا جي لاء ٿو پڇا ڪرين؟ بابا ڇا ڳالهه آ؟ کلي ٻڌاء. ويسا هڪڙو عرض کڻي آيو آهيان. بابا مون چيو نه کلي ٻڌاء ڪهڙو عرض کڻي آيو آهين؟ ويسا بهادر خان ڏاڍو پريشان آ. اندر ۾ اصل ڀور ڀور ٿي ويو آ. رئيس بهادر خان نه کائي ٿو نه پيئي ٿو. سسئيء کان بنا ائين آ جيئن مڇي پاڻيء کان ٻاهر. بهادر پنهنجي پيرن تي پاڻ ڪهاڙو هنيو آ. سياڻن سچ چيو آ ته پنهنجي وڍيء جو نه ويڄ نه طبيب. نه نه رئيس بهادر خان بيگناهه آ. ته ڇا سسئي گناهگار آ؟ نه رئيس، نه سسئي گناهگار آ، نه رئيس بهادر خان گناهگار آ. باقي جيڪو بهادر خان جو مامو آ نه حاجي شريف، انهي انهي جا ڪن ڀريا آهن. بابا انهي ته اهڙا حالات پيدا ڪيا آهن ته جيئن بهادر سسئي کي گهر مان ڪڍي ڇڏي. رئيس، حاجي شريف اڄ به بهادر خان جي جان جو دشمن آ. حاجي شريف اهو ائين ڇو ڪندو؟ هو چاهي ٿو ته بهادر خان کي اڄ ئي ماريان ته جيئن رئيس دريا خان جي ملڪيت ڦٻايان. بابا سائين انهي لاء ضروري آ ته بهادر خان پهرين سسئي کي طلاق ڏي ته جيئن سسئي رئيس دريا خان جي ملڪيت جي وارث نه ٿئي نه ته اهو حاجي شريف بهادر خان کي ماري وجهندو. هم معنيٰ ته اها ڳالهه آ. پر بهادر جي لاء مان ڇا ٿو ڪري سگهان؟ ريس، مان ته چوان ٿو ڪيئن به ڪري توهان هاشم وارن کي راضي ڪيو. بابا هاشم وارا ته راضي ٿي ويندا، پر سسئيء کي راضي ڪير ڪندو؟ ريس، سسئيء کي راضي ڪرڻ جي ضرورت ئي ناهي. سسئي بهادر خان کي ڏسندي نه ته هن جي دل ميڻ ٿي ويندي. ٺيڪ آ، مان بهادر کي نياپو ڪيان ٿو. ته مون سان ملي وڃي. ٺيڪ آ رئيس مهرباني. ٺيڪ آ نه. او منهنجي پياري بصرا تون مون کان وڇڙي وئين آن. اڙي بيگا خير ته آهي، ڇا تي وتي ٿو گهٽين ۾ رانڀاٽ ڪندو؟ بصرا پيالو ڪري وئي ڇا؟ اهو ڇا ٿو چئين حاجي شريف؟ بصرا کي الله سائين تنهنجي عمر به ڏي، هوء زنده آهي. اڙي پوء نڀاڳا اهي پار ڇا جي لاء ٿو ڪجين؟ ڇو ٿو وتين گهٽين ۾ روئيندو؟ حاجي شريف تون صحيح ماڻهو ناهين. هاڻي ٻڌ، بصرا هر سال ويندي آ مريدن ۽ خادمن کان ڏن وٺڻ ۽ انهن مريدن ڏي مون کي به هر سال وٺي ويندي آ. مريد ڏاڍي خذمت ڪندا آهن، بسريون کارائيندا آهن، کير پياريندا آهن، حلوا کارائيندا آهن. ۽ هن سال مون کي هتي ڇڏي وئي آ. اڙي ڳالهه هيتري پار کڻي هيڏا ٿو ڪرين، ڇا ٿيو؟ ڪهڙي ارپا خطا ٿي ڀلا ڏڻ وٺڻ وئين ته ڇا ٿيو؟ تو به يار صفا ماري ڇڏيو. حاجي شريف، تون ايڏو تڪڙو ڪونه مرندين. تون نه بندوق جي گولي سان مرندين نه لفظن سان مرندين. ڀلا ڪڏهن موٽندي؟ مهيني ڏيڍ ۾ موٽي ايندي حاجي شريف. يار پوء اهي اسان جا ڪم ڪار هاڻي ڪير ڪندو؟ مان جو ويٺو آهيان، بسرا پنهنجا فقير مون کي ڏئي وئي آ نه. جيڪڏهن يقين نه ٿو اچئي نه حاجي شريف ته پوء ٻڌ، بيگو جهڙو وارهه ۾ تهڙو گاجي کهاڙ ۾ منهنجا فقير ڦرندا ٿا وتن. هل بابا هل، وڃي ڏنڍ ڏاڙهي جي ڪر، مغز ۾ اچي لڳو آهي. السلام عليڪم صوبيدار سڪندر صاحب. وعليڪم السلام روشو، ويهه ويهه. ڏي احوال روشو، ڪيئن اچڻ ٿيو؟ صوبيدار صاحب، رئيس بنگل خان اوهان کي فون ڪئي هوندي. ها ها بنگل فون ڪئي هئي. ڏي خبر لفافو آندو اٿئي؟ ڇو ته پئسو آ ته سڀ ڪجهه آ. ها ها صاحب اچي هتان جو لفافو. روشو بنگل کي منهنجا سلام ڏجانء. وعليڪم سلام وعليڪم سلام. جي صاحب. بابا نبو ڪمدار جي ضمانت ٿي وئي آ ان کي آزاد ڪيو. جي سر. وڃ روشن وٺي وڃيس. مهرباني صاحب مهرباني. ڀيڻ مون کي انهي ڳالهه جو ڏاڍو ڏک آ. جو هيترا ڏينهن گذرڻ جي باوجود مان توهان جو پلاند ڪري ناهيان سگهيو. ادا هاشم، اسان جي ته اها ئي ڪاميابي آهي. بنگل جون ۽ چنيسر جون ننڊون ئي حرام ٿي ويون آهن. انهن ڪميڻن جيڪا اسان سان جٺ ڪئي آ نه، ان جو سور نه ٿو وڃي. پر پوء به لونگ کي سلام آ. جو هن پنهنجي زمين جا ڪاغذ بچائي ورتا. ها ادا، لونگ کي به سمجهه ۾ اچي وئي جو رئيس ڪانڀو خان جو نالو کنيائين. ان ڪري چنيسر وارا هليا ويا. ڀيڻ انهن ڪاغذن جو خيال رکجانء. جنهن ڏينهن به مجن جي هٿ اچي ويا نه، ان ڏينهن مجن توکي مارائي ڇڏيندو. ها ادا هاشم، مون کي خبر آهي. ان ڪري اهي مان ڪاغذ بينڪ جي لاڪر ۾ رکرائي ڇڏيا آهن. ڏسان مان به ته اهو پير مجن ڪيئن ٿو ڪاغذ اتان چورائي. ادي، اهو تو ڏاڍو سٺو ڪيو. چڱو ڀيڻ، مان هاڻي هلان ٿو. راڻي منهنجو انتظار ڪندي هوندي. الله ڪندو ڪوسو واء نه لڳندوئي. ادا الله ڪندو تون به آباد هوندين. آمين. سر. وڏيري ريشم جا جوابدار اڃا گرفتار ناهن ٿيا. سر، مون کي افسوس آهي. ڌاڙيلن وٽ اسان کان وڌيڪ جديد اسلحو آهي. اسان انهن هٿيارن سان نٿا وڙهي سگهون. مون کي خبر آهي ته ڌاڙيلن وٽ ڪهڙا هٿيار آهن. سڪندر، ڪالهه چنيسر ۽ گلزار کي بنگل جي بنگلي تي ڏٺو ويو هو. جڏهن اها خبر مون کي پئجي وئي ته اها خبر توکي ڇو ڪونه پئجي سگهي؟ ساري سر. فورن بنگل کي گرفتار ڪري جاچ شروع ڪري ڇڏ. سر، بنگل هن تر جو وڏو زميندار آهي. هن کي مان گرفتار ڪيئن ڪري سگهندس؟ ٻي صورت ۾ توکي استعيفيٰ لکي ڏيڻي پوندي. بهادر پٽ، تون ايڏو مايوس ۽ پريشان ڇو؟ السلام عليڪم چاچا ڪليا. وعليڪم السلام. بهادر پٽ، پٽ تي نه ويهه، اجرڪ وڇائي ڏين ٿو، ان تي ويهه، ڪپڙا خراب ٿي ويندا. چاچا، منهنجي ته سڄي زندگي خراب ٿي وئي آهي. هاڻي جيڪڏهن ڪپڙا خراب ٿيا ته ڇا ٿي پيو؟ بهادر پٽ، تون ايڏو مايوس ۽ پريشان ڇو آهين؟ چاچا، مان سسئي کان سوا زنده نه رهي سگهندس. تون سسئي کان پاڻ ڌار ٿيو آهين. بهادر پٽ، تو سسئي کي لفظن جا اهڙا ته گهاء ڏنا، جيڪي ناسور ٿي ويا آهن. جيڪڏهن سسئي جي دردن جو دارو ٿيڻ چاهين ٿو ته پوء ان جي زخمن تي محبت جا پها رک پٽ. چاچا، چاچا مان سڀ ڪجهه ڪرڻ لاء تيار آهيان. مان مڃان ٿو. مڃان ٿو ته مان ڏوهي آهيان سسئي جو. چاچا، مان سسئي کي پرچائڻ لاء آيو آهيان. بهادر، تون منهنجو ناٺي آهين، منهنجي پٽن جهڙو آهين، توکي ڪنهن روڪيو آهي ته سسئي کي نه پرچائين؟ چاچا، هاشم ته مون کي ڳوٺ ۾ ئي اچڻ ڪونه ٿو ڏئي، پوء گهر ڪيئن اچڻ ڏيندو؟ بهادر، پنهنجو رويو بدلاء، پوء هاشم توکي پاڻهي گهر وٺي ويندو. باقي هاشم جي آڏو آڪڙ ڪندين ته هو برداشت ڪونه ڪري سگهندو. چاچا جيڪڏهن نه مان آڪڙ ڪيان ها ته سڌو وڃي گهر ۾ سسئي جي ٻانهن ۾ هٿ وجهان ها، هتي ٻني تي نه اچان. هل ته مان توکي پاڻ ٿو گهر وٺي هلان. السلام عليڪم پير مجن سائين. وعليڪم السلام رئيس بنگ خان. ڪي حال وارا رئيس بنگل خان اڄ ڪي وڏا پير ڪيا اٿئي. پير مجن سائين، چنيسر ۽ گلزار ٻنهين ڪو به ٻوٽو ڪونه ٻاريو. مان به هروڀرو ڪمدار نبوء جي ڏٽن ۾ اچي ويس. ها رئيس بنگل خان، مان به مايوس ٿي ويس. انهن ڇورن کان اهڙا ڪم ڪونه ٿيندا. بنگل خان، جيڪڏهن رمين تان قبضو هٽائڻو اٿئي ته ڪي ڪنڌار مڙس گهرائي، جنهن جي هڪل سان ئي لونگ ڳوليو ڪونه لڀي. بنگل خان وٽ ماڻهن جي ڪا به ڪمي ڪانهي ڪا. پر مان گهڻو وقت ٻاهر رهيو آهيان، ان جي ڪري اڃا سنگت سان مون رابطو ناهي ڪيو، ان جي ڪري مان پريشان آهيان. حڪم ڪر رئيس بنگل خان، توکي ڪنهن پريشان ڪيو آهي؟ پير سائين، ڳالهه ڳاٽي ۾ پئجي وئي آهي. اهي ڇورا زمين جا ڪاغذ ته ڪونه چورائي سگهيا، مٿان وري پوليس مان به لوهه ٿي ويو آهيان. پوليس ڇا ڪندي توکي؟ پوليس آهي پئسي جي. پئسا ڦيڪ، تماشا ديک. اهڙي ڳالهه ڪانهي پير مجن سائين، مان ته پئسا ڏيڻ لاء به تيار آ، پر صوبيدار سڪندر ڪنهن ڳالهه کي مڃي ئي ڪونه ٿو ۽ صوبيدار تنهنجو دوست آهي ۽ ٿاڻي تي ان کي تو ئي رکرايو آهي. رئيس بنگلو خان، تون فڪر نه ڪر، اهو صوبيدار اهڙو توکي ڇا ڪندو؟ مان صوبيدار کي هينئر گهرائي ڪيان ٿو فيصلو. پيرزاده، آواز ته لڀي ئي ڪونه ٿو. ڳولي ڳولي هاڻ آئون به ٿڪجي پيو آهيان پوڙهو مڙس يار. ايڏا ڪٿي ڳوليون ساڻ ڀلا. اڙي يار تون آهين ڪٿي؟ ڳولي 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 توکي ته اسين بيزار ٿي پيا آهيون ڀاء. پوء پنهنجو خيال رک پنهنجو خيال رک اڙي. ڪنهن جوني آئي نه ته پوليس کنڀي کڻي ويئي ته ڳوليو ڪونه لڀندي. بابا جڏهن مون کي خبر پئي پوليس توکي ٻڌي وئي آ ته منهنجو ميٽر ئي ڦري ويو ۽ سڌو اچي منگل خان جي ڳچيء ۾ هٿ وڌم. چيومانس ته اڄ جو اڄ بابا کي آزاد ڪراء نه ته چنيسر جي چال چڱن ڀلن جون وايون بتال. اهو سٺو ڪئي، تمام ڀلو ڪئي جو بنگل خان جي وڃي ڳچيء ۾ هٿ وڌائي. پر بابا سر عام نه گم. صوبيدار سڪندر ته ڇتو ٿي پيو اٿئي. ڄڻ کنڀي کڻي ويهه ته لڀندي به ڪونه. بابا مان رڳو اهو ڏسڻ آيو هوم ته توکي پوليس آزاد ڪيو يا نه. هاڻي توکي پنهنجي هن اکين سان ڏٺم. هاڻي مان هلان ٿو. يار هاڻ آيو آهين ته ويهه. اچ هلي ماني گڏجي ٿا گهر کائون. پوء وڃجان هليو. يا نه هتي ئي ويهه ڀلا ته ماني کڻي اچان اڄ جا تون به ساڻ گهمائڻ هلي ماني کڻي اچي. نه بابا نه، مانيء جي ضرورت ناهي. ٻاهر سنگت انتظار ۾ بيٺي آهي، مان هاڻي هلان ٿو. بس يار پنهنجو خيال رکجان نه ته هاڻ پوڙهي مڙس ۾ هاڻ سٽ سهڻ ڪانه اٿئي، جي متان تنهنجي لاء آئون هاڻ پوليس جا چڪر ڪاٽيندو. بابا منهنجو خير آ، تون صرف پنهنجو خيال رکجانء، ٺيڪ آهي؟ چڱو هاڻي مان هلان ٿو. ڪبوتر، هاڻي هن گهر ۾ توهاري ڀيڻ بصران ڪونهي. جنهن جي ڪمائي تي تون ڪڏندو هئين، هاڻي جيڪڏهن هن گهر ۾ توکي رهڻو آ ته گهر جي خرچ ۾ توکي حصو ڏيڻو پوندو. بيگا، مون کي قسم آ ادي جي فقيرن جو، منهنجي کيسي ۾ رپيو به ڪونهي، اعتبار ڪر. ڪبوتر، تون ڪوڙو آهين. ڇو ته جڏهن مان بصران سان ڪوڙ ڳالهائيندو هوس نه ته پهريان مان به ائين تو وانگر قسم کڻي پوء ڪوڙ ڳالهائيندو هومانس. ڪبوتر، گهر جي خرچ ۾ پئسا ڏيندين ته ماني به ملندئي، نه ته وڃي وڏيرن جي اوطاقن تي اوڀريون کاء ۽ هڏا چوس ويهي. بيبي، منهنجي ريوڙي، منهنجي مٺڙي، منهنجي چوپڙي، ماڻهو صفا بي قدرا ٿي ويا اٿئي، هوشياري ڪر. پئسا مون کي ڏين ڪونه پيا ٿا. مان ڳائي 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 ٿڪجي ٿو پيان، ڪاڪڙو ئي ڪري پيو آ، رڳو وات پٽيو پيو آ، منهنجو ڏوڪڙ ئي ماڻهو نٿا ڏين. ته پوء ماني به ڪانه ملندئي. اڙي ڪبوتر پئسا ڏي ٿو يا اهو ڏنڊو توارو کسي هڻانء سينڌ وارو. بگائون آهيان ڇڙو ڪبوتر ڪيڏي مهل هن ڪپر ڪيڏي مهل هن ڪپر. گٽڪو ها ڳالهه ٻڌ منهنجي کيسن جي ڀلي تلاشي وٺ مون وٽ ڪجهه ڪونهي منهنجي کيسن جا ائين وات پٽيا پيا آهن جيئن پليء جو وات پٽيو پيو آهي ڀلي ڏس اچ هل يا ڏس. اڄ توکي ڇڏڻو ئي ناهي ڪبوتر تنهنجي تلاشي مان اڄ ضرور وٺان. اڄ توارن کيسن جي تلاشي وٺان ئي وٺان. ها ڏس ڏس. وڃ هي کيسو خالي آ متان هن ۾ هجن. هل هي به خالي آ. هي به کيسو خالي آ. نه ڪبوتر تو وٽ پيسا آهن. ڄاڻي واڻي کيسا خالي ڪيون تو ادي. تون پيسا ٻئي هنڌ لڪايا آهن ۽ هاڻي ماني به ڪونه ملندئي ها. ائين نه ڪر ڏيڍ ڦٽا. روزي منهنجي بند نه ڪر، خيرات سمجهي مون کي ڏي. اصل ڪونه ڏيندس. بيبي، وڃ تون ماني کڻي آ ته اسان پاڻ ٻئي کائون. ماني ٿو کائي. لڀيس کيسي ۾ ٽڪو به ڪونه، وري ماني ٿو کائي. ڏسان ته ڪيئن ٿو تون ماني کائين هن گهر ۾. ماني مون کي الله ڏيندا. اسلام عليڪم S P office sir home minister صاحب جو فون آهي جي سر ڳالهايو سر. اب صرف 15 روپي ۾. Nestle 150 years. جي سر هوم منسٽر صاحب جو فون آهي سر جي سر. جي يس سر سر امن امان جو ڪو مسئلو نه آهي. جي سر. ريشم نالي وڏيري جو فرياد داخل ٿيل آهي ۽ پوليس ڇاپا هڻي رهي آهي. جي سر، بنگل خان ۽ مجن اهي معزز شهري آهن ۽ انهن جي خلاف ڪو ثبوت به اسان وٽ ناهي. جي سر، آئون جاچ ڪريان ٿو. سر، خير ته آهي؟ ڪنهن جي فون هئي؟ هوم منسٽر صاحب جي فون هئي. هوم منسٽر صاحب جي؟ سرور ان مائي ريشم ته ملڪ ۾ باهه ٻاري ڏني آهي. سرور اهو صوبيدار سڪندر ڪنهن ڪم جو ناهي. مان چاهيان ٿو ته ان مسئلي کي تون حل ڪر. ڪنهن به طريقي سان ان مائي ريشم کي ماٺ ڪراء ۽ ان جو ٺاهه ڪراء. سر، مان پوري پوري ڪوشش ڪندس. جي مڃين ٿا ته ٺيڪ آهي. جيڪڏهن نٿا مڃين ته پوء پير مجن ۽ بنگل خان کي ڏي ٽانڊا. انهن کي کنڀي اهڙي ٿاڻي تي رک ته جيئن ان جي وارثن کي خبر ئي نه پوي ته مجن ۽ بنگل آهن ڪٿي. جي سر. هاشم تون پنهنجي ڪاوڙ تي ڪنٽرول ڪر ڇو ته جڏهن توکي ڪاوڙ ايندي آهي نه تڏهن توکي خبر ڪانه پوندي ته تون ڇا ٿو ڳالهائين. بابا بهادر ڪير تون ڪير. ڏس، انهي بهادر جو دماغ خراب ٿي ويو آ. هٿيار کڻي مون سان مقابلو ڪرڻ پئي آيو. ڏس، توهان ان کي سمجهائي ڇڏيو. مون اها ٽڙ ٽڙ ڪڏهن پنهنجي وڏي ڀاء جي به ناهي سٺي ته مان ان جي ڪيئن سهندس؟ هاشم جيئن سسئي بيگناهه هئا نه، اهو بهادر به بيگناهه ٿي. سڄو ڪم ان حاجي شريف جو اٿئي. ڇو ته حاجي شريف جهڙو ڏسڻ جو ڪارو آهي نه، اوڙو اندر جو به ڪارو اٿئي. ويسي توهان به پنهنجي جاء تي سچ ٿا چئو. مون کي به انهيء حاجي شريف تي شڪ آ. اڙي بابا ان حاجي شريف ئي ته بهادر جا ڪن ڀريا آهن نه. مون کي خبر پئي آهي ته ان حاجي شريف اڳ ۾ به بهادر کي ڪيترائي ڀيرا مارڻ جي ڪوشش ڪئي آهي. ها رئيس، برابر توهان صحيح ٻڌو آ. پوء ان جو مطلب اهو ٿيو نه ته بهادر بيگناهه آ. توهان جو ڏوهي حاجي شريف آ، حاجي شريف. ها رئيس، توهان ٺيڪ ٿا چئو. ته پوء بهادر سان ڪهڙي ڪاوڙ هاشم؟ هاشم مان چاهيان ٿو ته سسئي پنهنجي گهر وڃي. هاشم تون منهنجي ڳالهه ٿڌي دماغ سان ويهي سمجهه. زال مڙس کي الڳ ڪرڻ سان بابا الله به ناراض ٿيندو. اها سٺي ڳالهه ڪونهي ڪا. رئيس، پر سسئي کي ڪير سمجهائي؟ بابا سسئي کي مان سمجهائيندس. توهان رڳو بهادر تي هٿ رکو. بهادر سٺو ماڻهو آهي. ٺيڪ آ رئيس. ڍنڍن جي.